سنڌي لفظ. بسم الله الرحمٰن الرحيم سنڌي لفظ معنيٰ ۽ انهن کي جملن ۾ ڪم آڻڻ. اچو ته لفظ پڙهڻ سکون. پهرين اکرن مان آواز ٺهندا، آوازن مان لفظ ٺهندا ۽ لفظن جي معنيٰ ٿيندي ۽ انهن کي جملن ۾ ڪم آڻبو. اکرن جا نالا، الف، واو، جيم. آواز، او، ج. لفظ، اوج. اوج لفظ جي معنيٰ آهي بلندي، مٿاهين. توهان جو ڪاروبار اوج تي آهي. اکرن جا نالا، ميم، واو، جيم. آواز، مئو، ج. لفظ موج. موج لفظ جي معنيٰ آهي لهر، طبيعت جي خوشي. ادا تنهنجي ته موج لڳي پئي آهي. اکرن جا نالا، خ، واو، ف. آواز، خوف، خوف. خوف معنيٰ ڊڄ، ڀؤ. ادا هي ڍڳو غريب آهي هن کان خوف نه ڪر. اکرن جا نالا، شين، واو، ڪاف. آواز، شوق. لفظ شوق. شوق لفظ جي معنيٰ آهي خواهش، آرزو. ادا توهان پڙهڻ تي شوق رکو. اکرن جو نالا، واء، واو، ٽي. آواز، وئو، ٽ. لفظ ووٽ. ووٽ جي معنيٰ راء. ادا ووٽ ڏيڻ هر هڪ جو حق آهي. اکرن جا نالا، سين، واو، ٽي، ٽي کي اسان سنڌيء ۾ ٽي به پڙهندا آهيون. آواز، سئو، ٽ، لفظ سئوٽ. سئوٽ جي معنيٰ آهي چاچي جو پٽ. ادا هي منهنجو سئوٽ آهي. اکرن جا نالا، ڪاف، واو، لام. آواز، ڪئو، ل. لفظ قول. قول لفظ جي معنيٰ آهي پيغمبر، امام، عالم، استاد، ڏاهن ماڻهن جا اهي لفظ جيڪي انسان جي هدايت جي لاء هجن، انهن کي قول چئبو آهي. ادا هي امامن جا قول آهن. هن وڊيو کي لائيڪ ڪندا، شيئر ڪندا، فالو ڪندا، يوٽيوب تي سنڌي ايجوڪيشن 92 کي فالو ڪندا. سنڌي لفظ.